পাহেলগামে জিহাদি হামলার পর দাবি উঠেছে পাকিস্তানকে যোগ্য জবাব দেওয়ার শুরু হয়েছে সেনা সেনা তৎপরতা প্রতিশোধের জন্য রয়েছে দেশবাসী এই পরিস্থিতিতে দেশের সেনাবাহিনীকে রাখা হয়েছে ভারতীয় কার্যত মুখিয়ে নৌসেনা ও বায়ুসেনার তরফে শুরু হয়েছে মহড়া এই পরিস্থিতিতে যে যেকোনো সময় পাকিস্তানের বিরুদ্ধে প্রত্যাঘাত শুরু করে দিতে পারে ভারতীয় সেনা ইতিমধ্যেই ফের ভারত পাক সীমান্তে সংঘর্ষ বিরতি চুক্তি লঙ্ঘনের অভিযোগ উঠেছে পাকিস্তানের বিরুদ্ধে এবং লাগাতার এই সংঘর্ষ বিরতি চুক্তি লঙ্ঘন করে গুলি চালিয়ে যাচ্ছে পাকিস্তান এদিকে জম্মু ও কাশ্মীরের পুঞ্চ উড়ি সহ সীমান্তবর্তী এলাকার বাসিন্দারা আতঙ্কিত হয়ে পড়েছেন এর সেখানকার মানুষ প্রাণে বাঁচতে ঘর ছেড়ে বাংকারে আশ্রয় নিয়েছেন কাশ্মীরের মুসলিম পরিবারের লোকজন তারা তাদের বাড়িতেই যে বাংকার করে রাখা হয়েছে সেই বাংকারে তারা আশ্রয় নিয়েছেন জানা গিয়েছে পুলওয়ামা হামলার পর জম্মু কাশ্মীর সীমান্তবর্তী এলাকারা এলাকার বাসিন্দারা নিজেদের নিরাপত্তার কথা বিবেচনা করে প্রচুর বাংকার তৈরি করেছিলেন যাতে সীমান্তের সংঘর্ষের সময় বা পাকিস্তানের তরফে কোনো শেল বা বোমা বর্ষণ হলে তাহলে যেন নিজেদের রক্ষা করতে পারে আর ভারত পাকিস্তানের এখন যা পরিস্থিতি তাতে করে যে কোনো সময় যুদ্ধ লাগতে পারে এই পরিস্থিতিতে বাংকারেই ফের তারা আশ্রয় নিতে বাধ্য হয়েছেন খুবই কষ্টের মধ্যে রয়েছেন তারা অনেকে বলছেন যে বাংকারগুলি রয়েছে সেগুলি তারা তাদের বাঁচার জন্য তৈরি করেছেন তাই সাম্প্রতিক পরিস্থিতির কথা বিবেচনা করে আরও বাংকার তৈরি প্রয়োজন কি বলছেন উড়ির বাসিন্দারা শোনাবো আপনাদের یہاں پہ آپ یہ جو بنکر دیکھتے ہیں یہاں پہ جو خود ان لوگوں نے بنایا ہے آج سے پانچ دس سال پہلے کیونکہ یہاں پہ اکثر بیشتر پاکستان کی طرف سے جو گولہ باری ہے وہ انہی علاقوں میں پڑتے ہیں اور اس کے باوجود انہوں نے یہ بنکر یہاں پہ بنایا ہمارے ساتھ یہاں پہ ایک لوکل بھی ہے سر کیا نام ہے آپ کا غلام تو غلام صاحب یہ جو بنکر بنایا آپ نے کبھی سوچا کہ پھر ضرورت پڑے گا یہ سوچا بنایا اس لیے ہمیں دو سال کے تین ڈیڑھ سال پہلے اس میں بم لگا مکان پہ اس لیے ہم نے بنایا میرے ادھر نقصان ہو گیا کہ شیشے سات ہی سائڈ کے یہ بھی ٹوٹ گئے تھے تین تیرہ شیٹ تین بھی ٹوٹ گیا تھا اور اندر چار کمرے بھی ریزرو گئے وہ ابھی میں نے گھر میں رکھا وہ جو بم تھا میرے پاس ابھی بھی ہے میرے پاس ادھر آئے میڈیا والے پولیس آئے ان کو دکھایا پھر ادھر مڑ کر کوئی نہیں آیا ہم کو پچیس پیسے بھی نہیں گورنمنٹ نے دیے اس کے پھر ہم ڈرے ڈر کے مارے یہ پیسے جو کچھ بھی تھے آپ نے پاس وہ لگائے اور اس کا ہے یہ ادھر کیا بھروسہ ہے بارڈر تو اچھا جو پاکستان کی جو فوج ہے وہ بالکل پہ سیولینتا ہے ان کو کیا پتا ہے وہ اتنا نشانہ کبھی ان کا وہاں سے ڈال دیتے وہ جہاں جائے وہاں چلا جائے وہ سیون پر بھی لگتا ہے آس پاس بھی لگتا ہے آرمی کے قریب بھی لگ جاتا ہے ادھر بس اس لیے تو اس گاؤں میں کبھی کیجویلٹی ہوگی اس گاؤں میں کیجویل ایک دو آدمی کو زخمی ہوئے گولیاں لگی ایک دو آدمی کی ادھر ایک لڑکا تھا اس کو ایک بوڑھا ادھر تھا اس کو کھڑکی سے اندر کو. تو اب اس وقت کیا ماحول ہے پورا اس بارڈر میں ادھر ڈیڑھ تین سالوں کے لگ بھگ کوئی خیر ویر نہیں ہے جو تین چار سے دنوں سے جو چل رہی خبریں کی شاید خبریں تو چلتی رہتی ہے باقی ادھر کچھ نہیں ادھر ویسے کوئی خیر شہر بھی نہیں آیا اور شانتی آ گئی ابھی شانتی تو یہ بینکر آپ نے تیار رکھا ہے بچے چھوٹے چھوٹے وہ جب لگا تھا مکان پہ تین تھے ادھر گھر میں چار بچے تھے یہ تھا اس کا پاپا تھا میں تھا اس کی ممی تھی وہ اوپر والے نے بچا لیا ہم کو کمرے کے ساتھ لگا وہ اور اوپر سے پھٹے شٹے ٹوٹ گئے انسان بچ گئے یہ ڈر لگا اس لیے بنایا بارڈر یہاں سے بس وہ سامنے دیکھ رہا ہے آپ کو دو سو میٹر کی دوری پر ہے جی دو سو میٹر دور ہے یہاں سے تو یہ جو بنکر آپ نے بنایا کس پرپس کے لیے یہ جان بچانے کے لیے بنایا لاسٹ ٹائم یہاں پہ شیلنگ ہوئی ہمارے اس مکان پہ پڑا تھا <coughs> شیل تو اس سے مکان سارا ڈسٹرائے ہو گیا تھا اوپر سے اس ٹائم ساری فیملیز جو ہے وہ ایک روم میں تھی جی تو پھر ہم نے سوچا کہ نہیں اب فیملیز کو کچھ نہ کچھ بچانے کے لیے کوئی نہ کوئی قدم اٹھانا پڑے گا تو اس तो तो ہم نے یہ کنسٹرکٹ کروایا ہے پھر یہ بینکر مزدور و بزدر وغیرہ لگا کے تو پھر اس کو ہم سے سیفٹی میجر رکھا ہے گھر پہ تو کبھی آپ نے سوچا کہ ضرورت پڑے گا <coughs> نہیں nee, پہلے ضرورت پڑتا تھا جیسے 2019 سے پہلے ریگلر uh, تو نہیں ہوتی تھی بیچ بیچ میں شیلنگ ہوتی تھی تو اس ٹائم پہ جب ہیوی شیلنگ ہوتی تھی تو پھر اب بھی جو بے بس ہو جاتا تھا کہ کہاں چھپیں گے کیسے چھپیں گے آج کل کے مکان آپ کو پتا ہے بارڈرز پہ یہ سروائیو نہیں کر سکتے ہیں بلٹ سروائیو نہیں کر سکتے ہیں تو بڑے بموں کی تو بات ہی نہیں ہے تو اس چیز کو دیکھتے ہوئے ہم نے یہ بینکر بنایا اپنی پرسنل یوز کے لیے تو جب بھی شیلنگ ہوتی ہے ہم اس کے اندر چلے جاتے ہیں آپ کو لگتا ہے کہ ڈر کا ماحول ہے ڈر کا ماحول تو اس وقت آپ تھرو آؤٹ انڈیا دیکھ رہے ہیں ڈر کا ماحول ہے کیوں نہیں ہے کیونکہ ڈر اس وجہ سے ہے کہ رات کو بھی نیوز چلتی صبح بھی چلتی تو اس چیز کو لے کر ٹینشن تو ہے پورے مطلب دیش میں ٹینشن ہے کہ لوگ سوچتے ہیں اسپیشلی بارڈرس کے لوگ جو ہیں ہم لوگ خطرے میں زیادہ ہیں ہم لوگ اس چیز کو لے کر بہت زیادہ ٹینس ہیں کہ اگر جنگ نہیں ہوئی شیلنگ ہی ہوئی تو اس میں ہمارا ہم لوگوں کا زیادہ نقصان ہو پہلے اس چیز فائر نہیں ہوا تو لوگ بارڈروں پہ آرام سے بیٹھتے تھے اب جب سے یہ تناؤ ہوا پہلگام اٹیک اس کے بعد پھر یہ پریشان ہو گیا سیز فائر جب سے ہوا کے بعد جب سے سیز فائر ہوا تب سے لوگوں نے بہت آرام کیا ریلیکس اینڈ موومینٹ اچھی طرح سے ہوتی ہے گھر سے باہر نکلتے ہیں کھیتوں میں جاتے ہیں کام کرتے ہیں اچھی طرح سے گھومتے پھرتے ہیں لیکن اب جو تناؤ بن گیا ہے سچویشن جو ہے بارڈرس پہ تو اس چیز کو لے کے لوگ جو ہے وہ موومنٹ بھی کام کرتے ہیں بھروسہ نہیں ہے کب کو شیلنگ اسٹارٹ ہو جائے کب کو جنگ اسٹارٹ ہو جائے کب کو فائرنگ سٹارٹ ہو جائے اس چیز کا کوئی بھروسہ ان دنوں میں میں ابھی نہیں ہوا پہلے ہوتا تھا 2019 جو سیز فائر... جو میں معاہدہ ہوا ہے اس سے پہلے ہوتا تھا لیکن تب سے سیز فائر جب سے ہوا تب سے آج تک کبھی نہیں ہوا لیکن بھروسہ نہیں کر سکتے ہیں اس چیز کو لے کے بھروسہ نہیں کر سکتے کبھی بھی فائرنگ ہو سکتی ہے کبھی بھی مطلب ہیوی شیلنگ ہو سکتی ہے تو جان بچانے کے لیے ابھی آپ نے دیکھا یہ جو وینکر ہے ہم نے ریڈی کنڈیشن میں رکھا آج تک یہ رف کنڈیشن میں تھا تو اس کو ہم نے ابھی ریڈی کنڈیشن میں رکھا ہے کہ کسی بھی وقت ہم یہاں پہ میٹنگ لگا کے بیٹھ سکتے ہیں কাশ্মীরের মানুষ তারা আতঙ্কে রয়েছেন এবং এই ছোট ছোট বাংকারগুলোতে তারা পুরো পরিবার নিয়ে একেবারে নিরাপদ আশ্রয়ে চলে যাওয়ার চেষ্টা করছেন খুব স্বাভাবিক যখনই এরকম যুদ্ধ পরিস্থিতি তৈরি হয় তখনই সেখানকার মানুষ ওই এলাকার সীমান্তবর্তী এলাকার মানুষ তারা বাংকারে আশ্রয় নেন এবারে ভাবুন ওখানকার মানুষের মধ্যে কতটা আতঙ্ক রয়েছে কতটা তারা ভয়ের মধ্যে রয়েছেন এই আবহেই আরও একটি খবর সামনে এসেছে সেটা কি সেটা হচ্ছে যে পাকিস্তান সেনা এবং আইএসআই এর এক গভীর ফন্দি কি ফন্দি তারা ফন্দি করেছে যে একদিকে ভারতীয় জবানদের এই যে সিজ ফায়ার ভায়োলেশন হচ্ছে এই সিজফায়ার ভায়োলেশনের দ্বারা ভারতীয় জবানদের তার রিটালিয়েশনে ব্যস্ত রাখা হবে তার জবাব দেওয়াতে ব্যস্ত রাখা হবে অন্যদিকে ওপার থেকে মানে পাকিস্তানের ভূমি থেকে সেখান থেকে এরকম টানেল খুঁড়তে খুঁড়তে বা সুরঙ্গ খুঁড়তে খুঁড়তে ভারতে আসার একটা ব্যবস্থা করা হবে অর্থাৎ জিহাদিরা বা জঙ্গিরা যেহেতু এই মুহূর্তে সীমান্ত ক্রস করে অনুপ্রবেশ করতে পারছে না সিকিউরিটি সেখানে তৎপরতা রয়েছে সেই কারণে সুরঙ্গের মাধ্যমে তারা এবারে ভারতে অনুপ্রবেশের ছক করছে আর এর পুরো মাথা হচ্ছে আইএসআই এস এর জন্য কি করেছে ভারতের নিরাপত্তা বাহিনীর তরফ থেকে একটি রিপোর্ট গেছে কেন্দ্রীয় সরকারের কাছে সেখানে বলা হচ্ছে যে আইএসআই কি করেছে প্রাক্তন সেনা অফিসার যারা রয়েছেন বা সেনা জওয়ান যারা রয়েছেন পাকিস্তানের তাদেরকে কাজে লাগানো হচ্ছে তাদেরকে সীমান্তে বন্দুক হাতে দিয়ে গান হাতে দিয়ে সিজফায়ার ভায়োলেশন করানো হচ্ছে আর এরকমভাবে সুরঙ্গ তৈরির কাজ চলছে আপনাদের মতামতের বিষয় জানান দেখতে থাকুন আজ বাংলা সাবস্ক্রাইব করুন আমাদের ইউটিউব চ্যানেলটি বেল আইকন প্রেস করুন নোটিফিকেশন পেতে